المشكلة هو أن تزامن الكورونا والانفلونزا الموسمية، يعني وكل يعني ولا ديفينيسيون دو كا ايت امبورطونت. واحد اللي عنده يعني اعراض، يعني اعراض نفسها الكورونا والانفلونزا يعني تتشابه، ولكن واحد اللي عنده اعراض وما عندوش يعني نوسيون دو كونتاكت افيك ان كا بوزيتيف ولا ان فواياج دون اون زون او لا ترانسميسيون ايت اكتيف، ني با ان كا دو سوسبي دو كورونافيروس، سي ان كا دو غريب. Donc c'est pour ça que votre rôle aussi, c'est de dire que tous les symptômes, c'est vrai, même s'ils se ressemblent, s'il n'y a pas de notion de contact avec un cas confirmé, ou une notion avec d'un voyage d'un pays où la transmission est active, il ne faut pas s'affoler. Donc ça ne peut être que de la grippe saisonnière.